ایں چیز دے وچ میکوں دلی خوشی تھیندی ہے۔ تساں ݙٹھا ہوسی، ہک پچھلے ہفتے دی ڳالھ ہے کہ اساں ہک چھوٹا جیہا پروگرام کیتے اپݨے یاراں دوستاں، ٹھیک ہے، جیڑھے ساݙے علاقے دے چھوٹے موٹے یوٹیوبر ہن، جیڑھے کہ محنت کریندے پئن، لیکن کجھ بعض ایں وی بندے ہوندن یار، بس او آہدن فیس بک پیج ساکوں بݨا ݙیو، اساں کیویں کمیسوں۔ میں سن 2019 دے وچ پیج بݨایا، اڄ 24 ہے، ٹھیک ہے، ہݨ 24 دا سال لڳا ویندے، کم از کم 4، 5 سال تاں تھیندے پئن۔ یار، اے سوشل میڈیا ہے، اے چا گھنے تاں ہک ہفتے دی مار ہے، جے نہ چاوے تاں سالیں آلی۔ ساݙے کولوں پہلے دے کئی بندے ودن، مشہور وی تھئے ودے ہن، لیکن اے اللہ دی ݙتی ہے کہ ساݙا ناں انہیں کولوں وی بارا تھی ڳیا۔ اساں ایں نہیں سے آہدے کہ یار ساݙا ناں بارا ہے، لیکن بارا ایں ہے کہ مشہور زیادہ تھی ڳئے ہیں۔ باقی عزت ݙیوݨ والی اللہ دی ذات ہے۔ ساݙے کولوں بعد وچ کئی ہن، ویندے پئن، اور ساݙے کولوں پہلے کئی ہن، او تاں اڳوں تے ڳئے ہن، کجھ ساݙے کولوں پچھتے رہ ڳئے ہن۔ اے بندے دے معیار تے بندے دی محنت دی ڳالھ ہوندی ہے۔ بعض میکوں کئی لوگ ایں وی آہدن، یار توں ایݙا وݙا سٹار ہیں، ڳالھیں آلی کار ودا رہندے۔ بابا، ڳالھ اے ہے، بندے دا معیار ہووے، ٹھیک ہے۔ خدا دی قسم ہے، میرے کول اللہ دا ݙتا سب کجھ درے ہے، لیکن اساں پوزے بازیاں، اے پنگے، اے اساں شو ماروں بھئی اساں گݙیاں۔ ہاں، اے ڳالھ ہے، چھوٹا جیہا اساں پروگرام یا ایونٹ کیتے نا، اوندے وچ اساں ہک اپݨا، مطلب ہک نظام بݨایا یار، اساں ہک ولاگ وی بݨایا، سارا کجھ، ٹھیک ہے۔ تے ہک خوشی تھی ویندی یار، بھرا کوئی چار بندے کٹھے تھی ونڄن۔ میری یار دلی خواہش اے ہئی کہ میرے جیڑھے علاقے دے ہن، یوٹیوبر ہن نا، تحصیل تونسے دے، خاص میرے ریتڑے دے وی، ماشاءاللہ اچھے نامور یوٹیوبر ہن پئے۔ تے تساں ہک کم کرو، اڄ کل ہک تاں فیس بک جیڑھا ہے نا، او تھئی کھڑی ہے کہ مسئلے مسائل ٻہوں تھیندے پئن، کیونکہ لوگ ݙو نمبری ٻہوں کریندے پئن۔ سی پی ایم جیڑھا ہے نا، او خراب کریندا پئے اصل۔ اساں مین کریئیٹر ہیں، جتنے ساݙے اوریجنل کنٹینٹ پاوݨ والے ہیں نا، او وی شودے ایں ڳالھ دے وچوں رگڑیے ویندن۔ تے ایں ٹائم ہر بندے the page D monetise ہے، کوئی چند بندے ہیں جیندے مونیٹائز ہیں، لیکن ہمت بندہ نہ ہارے، بندہ کامیاب۔ او مثال ہے کہ زیرو سے شروع کرنے والے کو ہارنے کا ڈر نہیں ہوتا۔ تے محنت اڳوں بندہ خود کرے، محنت اچھی خاصی ہووے تاں ولا مزید اللہ ترقی ݙیندے۔ لیکن ایندے وچ تہاکوں ترے چیزاں میں پہلے وی ݙس چکیا ہووݨا چاہیے۔ ہک مین تہاݙا جیڑھا ہے نا ٹیلنٹ ہووے، ݙوجھا تہاݙا کیمرے دی ریکارڈنگ صاف ہووے، بالکل کلیئر ہووے، رزلٹ ہووے۔ تریجھا وائس جیڑھی ہے نا، وائس بالکل ایویں نمبر 1 صاف ہووے۔ مائیک گھنو یا ڈبنگ آواز کرو۔ بعض لوگ ایندے اتے، ان شاٹ دے اتے ونڄ کے ایویں وائس کوں اوور مریندن، اتے آواز دے اتے آواز مریندن۔ تے باقی بھرا جیڑھے محنت کر سڳدے ہو، محنت کرو، باقی عزت ݙیوݨ والی وی اللہ دی ذات ہے۔ کجھ لوگ ساکوں ڳالھیں وی کریندن یار، باقی رب دا ݙتا سب کجھ درے ہے۔ تے اللہ مزید، لیکن ساکوں او ݙینہہ اللہ نہ ݙکھاوے کہ کوئی فین ساکوں ملݨ آوے تے ساکوں، مطلب ہے، کوئی اساں کوں سدھا منہ نہ ݙیوں یا اوندے کولوں تنگ تھی ونڄوں نہ۔ لیکن آئے کیتے کرو، تساں ہی کترا ہک میری ڳالھ سݨو، تساں ہی کترا ہک نظام ٹائٹ کر کے آئے کیتے کرو، تاکہ جلدی جلدی تہاݙا وی کم تھیوے۔ بس ساݙے اپݨے کم وی ہوندن۔ حقیقت وچ میکوں لوک آہدن، توں ترقی کیوں نہیں کیتی اڄݨ تک؟ یار، میں کم دے اتے ٻیٹھا رہندا، میں لائیو دے اتے ٻیٹھا رہندا، ولا میرا کوئی فین آوے، خدا دی قسم ہے، میں اپݨا کم چھوڑ ݙیندا، اوندے پچھے ویندا۔ باقی اے کوئی منے یا نہ منے، خدا دا ݙیہدا کھڑے۔ باقی لو you تھی ڳیا، جیں ساکوں فالو ہی نہیں کیتا، فالو کر گھنسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ اور